أقيمت مباراتين أمس في إطار مباريات الدوري الإنجليزي. فريق فاز فريق أرسنال على فريق إيفرتون بهدف مقابل لا شيء خارج أرضه. أحرز الهدف لياندرو تروسار. أداء رائع هذه السنة من الأرسنال. وفي المباراة الثانية بورنموث واجه تشيلسي، ولكن المباراة انتهت بدون أهداف، 0-0 بين الفريقين. مباراة بلا أهداف يعني بلا متعة. ولكن تشيلسي السنة دي برضو مفيش جديد. النهاردة في مباراة إن شاء الله في حدود الساعة العاشرة إلا ربع، يواجه فريق نوتنغهام فورست فريق برينلي إن شاء الله النهاردة. ده جدول المباريات أو ترتيب جدول مباريات الدوري الإنجليزي بعد لعب هذه المباراتين، بعد نتائج الأمس. يا رب يكون الفيديو عجبكم. لو الفيديو عجبكم دوسوا لايك واشتراك في القناة واضغطوا على زر الجرس عشان كل جديد يوصل لكم. وشكرا.